السلام علیکم ویورز، میں رضوان سلطان ویلکم کرنا تساں کی اپنے چینل دیس ٹو پردیس وچ۔ جناب، اج اساں جس مقام پر کھلتے ہوئے ہاں، ماڑے بیک گراؤنڈ وچ تساں تکی سکنے ہو جناب، اے رپیال مارکی، اس تو پہلے جیڑا رپیال میرج ہال ہونا سی، تساں کی پتہ ہے جیڑا اے سانحہ ہویا ہے، اے کوئی معمولی سانحہ نہیں سی، جیڑا کلیپس ہوئی گیا سی رپیال میرج ہال۔ تے او بڑی بدقسمتی نال او واقعہ دہران نہیں ہونا، دل کمبی جانا وے۔ ویورز ماڑے جیڑے سارے تکنے آلے نے، انہاں کی پتہ وے کہ اے بہت بہت بڑا سانحہ سی جناب۔ ہر بندے تے، اجنبیاں تے، رشتہ داراں تے تے ہے ہی ایسی کہ او اجنبیاں تے وی، ہر انواقف بندے تے وی، اس وجہ توں کہ چوہدری ندیم رپیال، اللہ جنت نصیب کرے، بہت ہی نہایت ہی اچھا انسان سی۔ جوان بیٹا چوہدری رحیم رپیال شہید، انہاں دونوں کی اللہ نی ذات جنت بخشے، تے ساڑی دعا وے۔ تے باقی جناب، اج اے ولاگ بنانے نا مقصد اے ہے کہ تساں کی دساں کہ پچھلے فوٹیج وی تساں تکے، تساں کی دساں کہ او جلے کلیپس ہویا سی رپیال میرج ہال، اس لے کس طرح دسنا سی۔ تے اج جناب ان اللہ ذات نے کرم نال اے کس طرح تھوڑے جے عرصے وچ پھر مڑی تے جناب انہاں او مارکی تیار کیتی ہے، جیڑا اے خراج تحسین لائق نے جناب۔ اللہ نی ذات انہاں کی برکت دے، اور جناب اساں نی دعا ہے۔ تے اج تساں کی وزٹ کراساں جتنا پاسیبل ہوئی سکیا جناب۔ اے ایون اجے اے اوپن نہیں ہویا، آفیشلی اوپن نہیں ہویا پبلک واسطے، اجے کم وی سارا کمپلیٹ فنش نہیں ہویا۔ پر اساں ریکویسٹ کیتی سی چوہدری فضل حسین صاحب کی، تے اپنے سردار وقار صاحب کی۔ تے سردار وقار صاحب اتھے موجود سن، او ویٹ کری کری میں شک ہے چلے گئے۔ تے انہاں آکھیا کہ چلو جتنا پاسیبل ہوئی سکنا تساں اندروں ویو کرائی رو، ویو اپنے ویورز کی۔ تے اساں ہن جناب تساں کی ویو کراساں، میں کیمرہ مین کی آکھساں تے آہستہ آہستہ تساں کی سارا جتنا پاسیبل ہوئی سکنا اساں فرنٹ اپروں تے دسنا ہی ہے، تساں تکی سکنے ہو۔ تے ہن اندروں ہی تساں کی ویو کرانے ہیں جناب اس نا۔ آؤ ویورز، ہن اگے جس طرح میں تساں کی آکھیا سی 2 منٹ پہلے کہ تساں کی اندروں وزٹ کرانی ہے جناب، تاں میں ہن کیمرہ مین کی ریکویسٹ کرساں کہ آؤ جناب اندروں تساں کی دساں، بڑے خوبصورتی نال کم ہویا ہوا جناب۔ جس طرح میں آکھیا پہلے تھوڑی جی دیر تعارف کرانے وچ کہ کمپلیٹ تے نہیں ہے جا 100% ہویا، پر کہ اے آلموسٹ ختم ہونے آلے ہے، تھوڑا بہت ہی رہنا میں جناب، پر پھر بھی اساں کوشش کرساں کہ جتنا تساں کی دسی سکاں۔ اے اس پاسے لیفٹ سائیڈ تے اے تکو جناب، اے شنڈی بھی تساں تکی سکتے ہو، تھوڑا بہت اجے رستے وچ پئی ہوئی ہے سیڑھی بھی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت کم ہویا جناب، میں سارا وی تکیا میں آپ۔ تے وقار بھائی نال مینیجر جیڑے اتھے تساں کی پتہ ہے، او وی اس حادثے وچ زخمی سن۔ اللہ نی ذات انہاں کی صحت دے، لمبی عمر عطا فرمائے، ساڑی دعا ہے۔ تے او جناب انہاں ساڑی ریکویسٹ پر انہاں آکھیا کہ اساں اجے کمپلیٹ آفیشلی اوپن نہ ہوئے، پر تھوڑے دیہاڑیاں چ، شاید ہفتے چ یا 2 ہفتیاں تک جیڑا فائنلائز ہوئی جاسی، یا تھوڑا جہا زیادہ ٹائم لگسی۔ پر اے ہے کہ انہاں اساں نی اسپیشل ریکویسٹ پر جناب آکھیا چلو جیڑا پاسیبل ہے تساں۔ جتنا پاسیبل ہوئی سکے تساں کی آ کے دساں۔ اب یقین منو وی اس حالے چ کھلی تے دل اجا وی نہیں یقین کری رہیا کہ چودھری ندیم رپیال تے اس نا بیٹا اس دنیا پر نہیں رہے۔ پر یہ ہے کہ کل نفس ذائقۃ الموت، ہر ذی روح کی موت نا ذائقہ چکھنا ہے، اپنی اپنی باری ہے جناب۔ پر اس خوبصورت جگہ وچ کھلی تے اساں انہاں نے ایصال ثواب تے دعا کرنے ہاں، تے اساں اے وی نال دعا کرنے ہاں کہ اللہ نی ذات انہاں نے کاروبار وچ ہور برکت دے، ہور ترقی عطا فرمائے انہاں کی۔ تے ہن ویورز، میں تھوڑا جہا اس سائیڈ ہوئی تے کیمرہ مین کی آکھساں کہ جناب، سو ویورز، جتنا پاسیبل ہوئی سکے تساں کی وزٹ کرائی اندر اساں جناب، اے حالانکہ کمپلیٹ نہیں ہویا، پر ساڑی سپیشل ریکویسٹ ہے، پر وقار بھائی آکھیا چلو تساں تھوڑی جی فوٹیج بنائی کنو اپنے ویورز واسطے۔ تے میں امید کرنا کہ جناب تساں اپریشیٹ کرسو انہاں جس سچویشن وچ اتنے المناک حادثے تو بعد انہاں جس طرح اس کی پاسیبل بنایا ہوا ہے، یہ انبلیویبل ہے۔ اپریشیٹ کرے سارے انہاں نی کاوش کی تے دعا کرے اللہ نی ذات انہاں نے کاروبار وچ مزید ترقی دے انہاں کی۔ اچھا ویورز، میں جس طرح تساں کی آکھیا سی کہ اندر تساں کی وزٹ کرانے ہیں، امید کرنے ہیں تساں کی ساڑی کاوش پسند آئی ہوسی۔ تو ہن اس دعا نال اللہ نی ذات انہاں نے کاروبار وچ ہور برکت عطا فرمائے۔ تے میں جناب پروگرام کی وائنڈ اپ کرساں اپنے کیمرہ مین عاقب جانی نال، رضوان سلطان، ہمیشہ نی طرح آخری میسج نال کہ اپنا تے اپنے ارد گرد نے ساتھیاں نا بہت سارا خیال رکھے تے اساں نے چینل کی لائک کرنے رہے۔ اللہ حافظ۔